بینندگان عزیز، واقعا امروزها در ناحیه سوخت کارهای آبادسازی خیلی در اوج میباشد، خصوصا تعمیر کوچه های اساسی، بتون و اسفالت پوش کردن کوچه های داخلی محله ها خیلی خوب به عمل برآورده ایستاده است که این البته از اعتبار رهبر دولت نسبت مردم ناحیه دوردستترین دلالت میدهد. و امروز ما در یکی از کوچه های محله ینگیاریق، کوچه که آبیده نام میبرند، قرار داریم و در اینجا واقعا کارهای بتون خوابانیدن همین کوچه به عمل برآورده می شود. اینجا دروغ چیز نگفته ایستادیم، من با چشمان خود دیده ایستادید و حالا در نزد من معاون رئیس جمعیت شهروندان محله ینگیاریق امرجان سفرعلی قرار دارند و بهترش از زبان خود آن کس میشنویم که در محله ینگیاریق کدام کارها به عمل برآورده شدند، کدام معماها حل خود را یافتند و باز کدام معماها امروز حل خود را منتظر است. در همین خصوص نقل میکنم. من رحمت پرزیدنت ما همه غمخوری که من کوچه های ماندم کارهای آبادانی تشکیل کرده شد. من کوچه آبیده کوچه ما در مقدار 430 متر من بتون پوش کرده شد. من قریب 600 متر کوچه زمین کوچه ما در رفری با آخر رسیدن. من استالبه های نو مونده شد. چند عدد مونده شد؟ حاضر معما بود خاتون جانگرچون خبرتون های کوچه زمین مونده با تپ خونه مردم سم ویسو که میگود گذشته که بدی آنچه سال باز معما بود. من این معمای برطرف کردم. من کوچه و استالبه مونده من سیمش کشیده شدن. من در روزهای نزدیک همون سیم‌های از طرف خانه‌دان گرفته کوچه میبرم. من ترانسفورماتور روی ناو من امروز رفته دیده اومدم آورده همش جوش به مونده میتونم گفته وعده کنم. یعنی اگر این کارها به عمل برآورده شود دیگر خاموشی قوه بد در محله به نظر نمیرسد. میدونیم که شما دپوتات محله هستید، دپوتات این وکیل خلق میباشد، درد خلق را باید به بالا رساند، به حکومت، به رهبران رساند دپوتات و از این خاطر گفتم میتوانیم که بیشتر معمای خلق را، معمای مردم محله ینگیاریق را شما خوب میدونید. مردم اساسا با کدام معماها امروز مراجعت کرده ایستادن به شما؟ حاضر اساسی معمای خلق مونده بدگی هم اسفالت پوش یا بتون کردن کوچه ها، تعمیر کردن کوچه ها و استالبه های نو مانوندن. اخیل کوچه ها مونده های من دستور در آوردم. خانه ها که حال کوچه هاشون به استالبه رفتگی نه. آن همسایه تپ بوم کده کشتگی و های همش من آنالیز کده برآمده دستور به در آورده ریجه‌اش کده برآمدم. در روزهای نزدیک همین مسئله ها همش حل میشه. من ینگیاریق کوچه ها شدم من مقدار قریب 2 کیلومتر روز اسفالت پوش کده بتون سوز. من کوچه ینگیاریق خاطر خبرتون مراجعت شاگی با مقدار قریب 400 متر اسفالت شد. من اوچلش مراسم کردم خاطر خبرتون. من کوچه زکوات کوچه ما بود ویم 2018 سالنده از دستور مونده برفته بود ویم کردم خلق خرسان. من در روزهای نزدیک با مقدار 1.5 کیلومتر دیگه من سخیم هاش کردم. خدا خواهد همین کارهایم با آخر میرسد. باور دارم همین کارها در روزهای نزدیک با آخر میرسد. خوجگی آب من با مقدار 7 کیلومتر جوی ینگیاریق تعمیر کردم به دستور به در آوردم. گفته وعده کن من ریسپوبلیکا محکمه سوز گفته اینم یا ناوگر ناو اوم نباشد حیور نمیشد. اصلا ما جو من تعمیرش کم میتونم گفتن رحمت و هوا آبی پلیسی هم معمول نیست. لیکن من امروز به هر یکی ما معلوم است که با سبب پاندمی کرونا ویروس شماره بیکاران در مملکت من در دنیا افزوده ایستاده است، خصوصا در ناحیه سوخت نیست. در محله ینگیاریق تامین بیکاران به جای کار خیلی رفته ایستاده است. امروز چند نفر بیکاران هستند؟ من اساسی یوشوی بیکارچه من از گواهیت من کوچک کلونند من نوار برداری میکنم. همه کاری شاگرد اساسی یوشوی خودم کار کسی ام. من جماعتچیلی کند کار کسی ام. ساختمانند کارگری محل خودم کار کسی ام. من جماعتچیلی کم وای من اهالی و ترغیبات برسی من سوق و الکتریسیته با سو خوجل کش با کامخوز با کارها و تامین کسیم. کار به مراجعت کاغویا کار به تامین کنونسیم قدر امکان. پرزیدنت شوکت میرزیوف در هر یک برآمدهای خود میگوید که ما باید کمبغلی را کم کنیم. شماره آنهایی که کمبغل میباشند کم نمودن لازم است. من در محله ینگیاریق چند نفر کمبغلان هستند. برای آنها را از این کمبغلی برآوردن کدام کارها به عمل برآورده می شود امروز؟ من حاضر به حال مونده 48 نفر
камбағал оилаҳо ба рӯйхат гирифта шудагӣ. мана якум кори ин асосӣ мекардагимо ҳамун камбағал оиланда будагӣ бекорчиҳои кор ба таъмин кардан. ҳозир аз 48та 23 нафарашона корҳои ҷамоатчилик ба корҳои ободонива ҷалб кардем. мондагоҳошонам қадри имкон ҳаракат касем аз камбағалӣ баровардан ба ёриҳои медагуми реҷамо ҳай када гузаштем. мана барои умуман камбағалон бекорон субсидия имрӯз аз тарафи давлат дода мешавад, масалан гармхона, насосҳои обкашӣ. Камбағалон умуман ё бекорони маҳалла аз ҳамин субсидияҳо истифода бурда истодан имрӯз ва чанд нафарам онҳое ки субсидия гирифтанд? албатта тоғри гуфтед, манам 48 нафар оилаҳои эҳтиёҷманд камбағал рӯи хат гирифтагӯ мана аз тарафи ходимаи маҳалла хонаҳошон ба рафта ҳамаҳошон ба корҳои тарғибот бурдам. ҳуҷҷатҳошона када мана биржа мегӯем супурдагӣ дар рӯзҳои наздик мана ҳозирам суҳбат кардем ҳамин чизҳои дастрас кунанда метием. боз як масъалаи асосӣ ин оқилона истифода бурдан аз ҳар як ваҷаби замин аст. дар маҳаллаи Янгиариқ чун гуфтед оби полизӣ муаммо нест, пас маълум мегардад ки аз замин оқилона истифода бурдан лозим аст. об ки ҳаст пас ободӣ мешавад, дар як сол 2-3 маротиба имкони ҳосил гирифтан мешавад. дар ин бора чӣ хел корҳо рафта истодааст? албатта аҳли Янгиариқ хатон хабаратона деҳқон халқ. мана ҳозир шудем фавқулода ҳам кӯча омадем. мана кадом хона медарем ки талла када медарем. мана томарқашон чӣ хел самаранок фоида бирсан дар оварда навор гирифтан мумкин. албатта халқи Янгиариқ меҳнаткаш аз замина ҳар як ваҷабаш самаранок фоида мебаранд. ҳеҷ кас замонаи холӣ намепартон. чӣ ки томарқа манбаи даромад мегӯн, аз томарқаҳошон даромад мегиранд. мана ҳозир гузашти мана бинед, мана кадид мана аз девол намисус мана дисед мана молаши бинед, мана гӯспандашай мана аз девол гузашта бинед мана кадиҳоша ҳавам ҳам ба далолат метиҳад. албатта бинандагони азиз, яке аз омилҳои асосӣ аз буҳрони иқтисодӣ баромадан ё ин ки гирифтани пеши роҳи буҳрони иқтисодӣ ин оқилона истифода бурдан аз ҳар як ваҷаби замин гуфта буд раҳбари давлат Шавкат Мирзиёев дар яке аз баромадҳояш. воқеан мо агар аз замин оқилона истифода барем шароити зиндагиамон хуб мешавад, лекин дар баъзе ҳудудҳо рост аст ки оби нӯшокӣ, оби полизӣ муаммой аст ва имкони аз замин оқилона ва самаранок истифода бурдан нест. аммо дар маҳаллаи Янгиариқ об ҳаст. кани мебинем аҳолӣ аз замин чӣ хел истифода бурда истодаанд. тавре ки муовини раиси маҳалла гуфтанд ба кадом хонадоне ки дарояд албатта дар он ҷо аз замин оқилона истифода бурдани шаҳрвандони маҳаллаи Янгиариқро мебинед гуфта буданд ин кас ва мо албатта даромадем, дидем ва худамон гувоҳ шудем ки воқеан дар як хонадон дар як замини назди ҳавлигӣ зиёда аз 25 хел маҳсулотҳои полизиву меваҳои гуногунро дида албатта хушҳол шудем. мана ҷавонгирҷон гувоҳ шудед фавқулода хона даромаде мана зиёда 25 намуди маҳсулотҳои хоҷагӣ қишлоқ парвариш карда истааст. мана картишка, помидори бодиринг, 3 маҳсулот гет ҳаят. мана ин фуқаромо ба қарави аз тарафи ҳукуматамо додагӣ кредит аз шеҳрна мана молошон аз мана наворгирӣ мегирам, гӯспанд, гов гирифтагӣ. мана инова тавсия кардам ҳозир аз сои субсидия гармхона гирифта метиҳем. худоқадона ҳуҷҷаташона када сипаронда дар дарни 3-4 рӯзанда ҳамин фуқаромо ва ҳисоби субсидия гармхона гирифта доа ҳамаҳоя тарзи ҳаёти зиндагишона бо нақшавиш ба як маҳалла як маҳсулот тамоила моай. ҳаррӯза ҳамун тамоил мана ино моҳи зимистонанда худо хоҳад кӯчитҳои помидори бодиринг када халқа мо таъмин мекунам гуфтаги ваъда кан ҳамин корҳои ҳамаҳоя амал ба баровардан ба ҳаракат мекунем. албатта мо вақте ки ба ин хонадон ворид шудем ягон ваҷаби заминро холӣ надидем ва ҳатто шоҳиди он шудем ки замин банд шудааст ва ба ҷол картошкаро монда дар ҷорҳои санглох картошка парвариш карда истоданд. албатта гуфтед ки субсидия медиҳем, дар асоси субсидия гармхона медиҳем. боварӣ ҳаст ин кас метавонанд аз гармхона самаранок ва оқилона истифода баранд ва дар ин ҷо боз як чизро дида хурсанд шудем. ҳатто бори аввал тарбуз парвариш карда истодаанд. биед мерафтем ба ҳамон ҷо ва ба худи он кас ҳамсуҳбат мешудем. мана бинандагони азиз чун дида истодем соҳибхона дар ин ҷо
در جال حتی کارتاشکا پرورش کرده ایستادند. در جایی که سنگلاخ، در جایی که چیزی نمی روید، در جال خاک ها را خالی نموده در اینجا کارتاشکا پرورش کرده ایستاده و خود آن کس را به رشته صحبت میکشیم. برای چه عیناً در جال این را پرورش کرده ایستاده؟ این باید برای یکم بار کازا دیسویم اگر نقش شده وای کند بسیارتر کا سول دیگه و تخمه با تیار میکنیم. این برای تخمی برای استعمال؟ نه برای تخمی. برای تخم کارچکا. بار اول. بار اول هو یکم بار کرده وای کسیم. دورو اگر نقش نشان بواری هست. نقش های جدا میشد. تو یک فقیر دو فقیر کچکا میگیری میگوده یک جولش. از یک جول. یک جولش و دو فقیر میگیری میگود. این آخر بلنشه برام میبرود ریشه اندوخته میرد کچکا بسیار میره. های بنو که من در حوالیش ما با تربوز های خورده که نظر ما این سال به وقت شدو بار اول بار اول این همش بار اول اما او کنه پیش میکنیم کردن ما کن حضور حرکت کسیم دوبار حوصل گریه و ایش کردن وزنان کچکا مو نقشت کچکا میکنیم جوش به جرما کمی لوبیو می اون چیز میکنیم سبزی کنیم همیشه همش میشه خدا خدا من اکنون جلوی گوسیم بایمون هوا خنک شد جای گرما میدارم پرنی کنیم خدا خدا پرنی میدارم پرنی کنه پر میکنیم اگه کتوشم کتو وردم مودم پرنی کب مثلا من میخونی میبینی بیان میگیری تخم اون بای بر کوچت برده میتیم می یا وای کلام میکنم در دم هنده میشه میکنم رحمت و همو مولو کلگر و یوردن دادن من مولو کلمویا مای در اساس کردید او پرنی وای کسی هم پرنی کام میگیرم آداش یک هکتار زمین دوسیان وای با میکنم مولو کلا بیمالو میپویم خدا خواهد البته با آنهایی که به قدر زمین میرسن باید با آنها زمین دادن ببینید زندگی جو نقض میشد من اون خونه های کسی همش مهنت کردی از حساب همین زمین و نواسته کلام بود فرخته در دیریزه کردم پول کسی همش سوز خدا خواهد زندگیتون هم نقض میشد کلندم جای کور سرچه هم جای کور همش به خودش خواهد زندگیش کسی هم نقض مهنت لازم است فقط کسی که مهنت میکند البته به مقصد میرسد درست میگید رحمت. البته بینندگان عزیز در حقیقت در بعض محله های ناحیه سوخ تنقیسی آب به نظر میرسند و در آنجا دو بار آن طرف ایستاد یک مرتبه حاصل گرفتن هم کار خیلی مشکل است اما در محله ینگیاریق تنقیسی آب به نظر نمی رسد من در جویبارها آب جاری و امید داریم که همه اهل محله از زمین ثمرناک استفاده برده ایستادند. یکی از معماهای اساسی در محله این معمای وابسته به قوه برق بود و امروز چون دیده ایستاده سیمچوب های کهنه به زمانویش عوض شده ایستاده است و می‌خواستیم در این خصوص پرتر صحیح‌تر خود دپوتات محله نقل می‌کردم. گواه شده استودید معمای به قوه برق وابسته است. من امروز در محله مایم هم معمای قدر من سیمچوب های گرفته به جوش به من بتون زمانوی استالبه های موسیان وصل کرده استودیان من در این کارهای با سامان رساندن البته با تشبوس رهبر سکتور دیم پروکورور ناحیه میام استاسیون کلان جانگجو من خلقم مندور من معماهایی که در نزد خلق اهالی و کسیان معماهای برطرف کردن با نزدیک یاردن دوستیان رحمان میگیم میام من معمای قوه برق دیگر به نظر نمی رسد این کارها به انجام رسد. چند عدد امروز پایه های زمانوی الکتریک را وصل کرده ایستادند؟ قریب به مقدار 20 عدد وزر باهای استالبای مونده من از سیماش کسیان رحمت. البته بینندگان عزیز ما در محله ینگیاریق هستیم و همین را گفتن لازم است که واقعا در محله کارهای برطرف نمودن مشکلی های مردم با جد و جهد رفته ایستاده است. اساسا در محله معمای اسفالت پوش کردن کوچه های داخلی و قوه برق به نظر می رسید و اهالی بیشتر به دپوتات محله یا اینکه به تلویزیون سوخ یا به حاکمیت و دیگر اداره های دخلدار عاید همین مسئله بیشتر شکایت میکردند و امروز این را بینید که این معماها هم حل خود را یافته ایستاده است و همین را نیز باز گفتن لازم است که زینه به زینه در دیگر محله های ناحیه نیز کارهای چنین آبادکاری برطرف نمودن مشکل های مردم به عمل برآورده می شود.